نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، 8 فروری 2024 ءَ دھاندلی ءَ جوڑ بوتگیں سرکار سرجم ءَ بے سوب اِنت۔ پنجگور، کیچ ءُ اے دگہ دمگاں ایمنی جاور نگیگ اَنت۔ ہمک روچ ورنا کشگ بوگ ءَ اَنت۔ سرکار ایشی ءَ سنجیدگی ءَ زورگ ءَ نہ اِنت۔ ما اے باز براں بلوچستان ءِ نگیگیں جاورانی بابت ءَ پارلیمنٹ ءَ ہم توار چست کتگ، بلے بنجاہی ءُ صوبائی سرکار سرجم ءَ بے توار اِنت۔ بارڈر ءِ سرا بند جنگ ءُ مہلوک بے روزگار کنگ بوگ ءَ اِنت۔ گوادر ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ کنٹانی ہور ءِ کاروبار ءَ ٹوکن سسٹم کنگ، تلار ءُ نلینڈ چیک پوسٹ ءِ سرا پک اپ گاڑی مالکاں تنگ کنگ ءُ گوادر ءِ جیڑہانی گیش ءُ گیوار نہ کنگ ءِ ہلاف ءَ میرین ڈرائیو ءِ سرا نندانک برجاہ اِنت۔ آل پارٹیز ءِ نیمگ ءَ میرین ڈرائیو ءِ سرا زہرشانی روانکے کشگ بوتگ۔ چہ ایشی ءَ پد داں بے جاریں مدت ءَ نندانک بندات کنگ بوتگ۔ بلوچستان ءَ نیزگاری، ہور ءُ ہار ءُ ڈکال ءِ سبب ءَ ہر دومی چک وردن ءِ کمی ءِ آماچ۔ نیوٹریشن ڈائریکٹریٹ ءِ واکدار ءِ گوشگ اِنت، بلوچستان ءَ 49.6 درسد چکاں وردن ءِ کمی ءِ آماچ اَنت۔ بلوچستان سرکار ءَ 2018 ءَ نیوٹریشن ایمرجنسی نافذ کتگ اَت، چہ ایشی ءَ پد فنڈ ءِ کمی ءِ سبب ءَ ایمرجنسی ءِ سرا کار نہ بوتگ۔ نیوٹریشن ڈائریکٹریٹ گوستگیں 7 سال ءَ سرکار گرانٹ ءِ وداریگ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ شہر ءِ ٹریفک ءِ جیڑہ، انتظامیہ ءُ پارکنگ ءِ جیڑہانی بابت ءَ آئینی درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ جسٹس محمد کامران ءُ جسٹس شوکت علی رخشانی ءِ ہواریں دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ آمیدگس ءَ کڈنی داتگ کہ ٹریفک ءِ جیڑہ ءُ پارکنگ ءِ جیڑہانی بابت ءَ سیالداریں واکدار ءَ گوں دیوان کنگ بہ بیت۔ کلات ءَ سبزیانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ سبزیانی نیاداں گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ سیرے ٹماٹر 200، آلو 150، بنڈی 250 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ انتظامیہ شہر ءِ گران نیادی ءِ گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ کراچی ءِ دمگ بینس کالونی موڑ روڈ گند ءُ گسڑانی ہاگوڑ جوڑ بوتگ۔ دمگی مردمانی جنجال گیش بوتگ اَنت۔ ملیر ٹاؤن ءِ نادلگوشی ءِ سبب ءَ مہلوک چہ بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ صفائی نہ بوگ ءِ سبب ءَ سرجمیں دمگاں گند ءُ گسڑ اِنت۔ کراچی ءَ گوستگیں شپ دسمبر ءِ سارت تریں شپ ریکارڈ کنگ بوتگ، چشکہ درجہ حرارت سنگل ڈیجٹ ءِ سرا اتکگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی جناح ٹرمینل ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 8.9 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چشکہ گیش ءَ گیش درجہ حرارت 25 ءَ بگر 27 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت۔ پاکستان ءُ ایشیائی ترقیاتی بینک ءِ نیام ءَ 33 کروڑ ڈالر ءِ وام ءِ معاہدہ طے بوتگ۔ زر سماجی تحفظ ءِ نظام ءَ مھکم جوڑ کنگ ءُ غربت ءِ ہلاسی ءِ واستہ ہرچ کنگ بنت۔ جارانک ءِ ردا وام انٹیگریٹڈ سوشل پروٹیکشن ڈیولپمنٹ پروگرام ءِ ردا دئیگ بوتگ اَنت۔ میرپور خاص ءَ زمیندار ءُ دہکان کارانی نیمگ ءَ دریائے سندھ ءَ نوکیں کنال جوڑ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ ءُ نندانک جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءَ شش نوکیں کنال جوڑ کنگ ءِ سبب ءَ سندھ ءِ زمین غیر آباد بنت۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ ڈائیلاگ ہمک جیڑہ ءِ گیش ءُ گیوار اِنت۔ دنیا ءَ ہچ وڑیں جیڑہ نیست اِنت ہما کہ گپ ءُ مذاکرات ءَ چہ گیش ءُ گیوار مہ باں۔ پاکستان ءِ ثقافت، تہذیب مئے پجار اِنت۔ بین المذاہب ہم آہنگی ءَ چہ گہتریں معاشرہ جوڑ بیت۔ وزیر مملکت برائے انفارمیشن ٹیکنالوجی شیزہ فاطمہ ءَ تیوگیں ملک ءَ انٹرنیٹ ءِ سست رفتار ءِ اعتراف کتگ۔ شیزہ فاطمہ ءَ گوشتگ، ملک ءَ انٹرنیٹ ءِ رفتار کم اِنت، فائبرائزیشن پالیسی ءُ 5G ءَ چہ انٹرنیٹ ءِ جاورھال ءَ گہتری اتکگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ شرح سود ءَ 2 درسد ءِ کمی کتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ نیمگ ءَ چہ مانیٹری پالیسی ءِ جار جنگ بوتگ۔ جارانک ءِ ردا مانیٹری پالیسی کمیٹی ءَ سود ءِ شرح 13 درسد کتگ۔ اسٹیٹ بینک ءِ مانیٹری پالیسی کمیٹی ءَ پنچمی رند ءَ ریٹ کم کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ بانی ہوار 100 ملزمانی سرا فرد جرم عائد بوگ ءَ پد جی ایچ کیو ارش کیس ءَ گیشیں نو ملزمانی سرا فرد جرم عائد کنگ بوتگ۔ اڈیالہ جیل ءَ جی ایچ کیو ارش کیس جج امجد علی شاہ ءَ گوش داشتگ۔ اے نیام ءَ استغاثہ ءَ سر وزیر خیبر پختونخوا علی امین گنڈا پور ءَ ہوار 23 ملزمانی ضمانت منسوخی درخواست درج کتگ۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ گوشتگ، پیپلز پارٹی بنجاہی کابینہ ءِ پیسرا بہر نہ بوتگ، دیما ہم نہ بیت۔ پیپلز پارٹی ءِ تحفظات بوتگ، آیانی سرا مذاکرات برجاہ انت۔ ہرچ گپے بیت، درست سہی ءُ سرپد کنگ باں۔ پیپلز پارٹی ءَ گوں سرکار ءَ ہا کہ نبشتہی معاہدہ کتگ، آئی سرا عمل کنگ بہ بیت۔ قلات ءُ آئی کش گورا موسم سک سارت انت۔ ترندیں سارتی ءُ گوریچ ءِ سبب ءَ درجہ حرارت -6 ریکارڈ کنگ بوتگ۔ ترندیں سارتی ءَ گیس بیگواہ انت، لین ءِ لوڈشیڈنگ ءِ سبب ءَ ہمک روچی زند اثرمند انت۔ بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ زہرشانی کیمپ 20می روچ ءَ ہم برجاہ انت۔ کوئٹہ ءِ سارتی ءَ نودربر کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ وتی زہرشانی ءَ ریکارڈ کنگ ءَ انت۔ اے درگت ءَ نودربرانی گوشگ انت کہ 20می روچ ءَ زہرشانی ءَ ابید کالج انتظامیہ ءُ حکومت بلوچستان نیمگ ءَ چہ اسٹوڈنٹ ءِ لوٹ سرجم ءَ نظرانداز کنگ بوگ ءَ انت ءُ نودربرانی جتائیں وڑ ءَ پروفائلنگ کنگ بوگ ءَ انت۔ سانحہ آرمی پبلک اسکول ءِ شہیدانی 10می سال روچ مروچی برجم دارگ بوگ ءَ انت۔ اے روچ ءِ موہ ءَ تیوگیں ملک ءَ ہاسیں دعائیہ مراگش برجم دارگ باں۔ شہیدانی روح ءِ ایصال ثواب ءِ واستہ فاتحہ ءُ قرآن خوانی ہم ایر کنگ بوتگ۔ زانگ بہ بیت، 16 دسمبر ءَ پشاور ءِ آرمی پبلک اسکول سرا ارش کنگ بوتگ۔ اسکول پرنسپل ءُ اسٹاف ءَ ہوار 140 چک شہید بوتگ انت۔ بنو ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ انسداد پولیو مہم ءِ ورکر کشگ بوتگ انت۔ پولیس ءِ ردا کالاخیل مستی کان ءَ ملزماں پولیو ورکر سرا تیرگواری کتگ ءُ فرار بوتگ انت۔ پولیس ءِ ردا پولیو ورکر ڈیوٹی سرا روگا بوتگ انت، راہ ءَ نشانگ جوڑ کنگ بوتگ انت۔ مشرقی پاکستان ءَ مروچی مارا چہ جتا بوگ ءَ 53 سال سرجم بوتگ۔ مشرقی پاکستان ءِ سانحہ 16 دسمبر 1971 ءَ پیش اتکگ، ہما کہ یوم سقوط ڈھاکہ ءِ وڑا یات کنگ بیت۔ قیام پاکستان ءِ 24 سال سرجم بوگ ءَ پد مشرقی پاکستان ہلگ بوتگ، ہما کہ یوم سقوط ڈھاکہ ءِ نام ءَ چہ یات کنگ بیت۔ کراچی یونیورسٹی روڈ سرا آپ ءِ 84 انچ قطر لائن ءِ نوک کاری نوکی بندات کنگ بیت۔ گوستگیں بازیں روچاں چہ کراچی ءِ جتائیں دمگاں آپ ءِ فراہمی معطل انت۔ اے درگت ءَ کراچی واٹر کارپوریشن ءِ رولکار ءِ گوشگ انت کہ شہر ءَ یومیہ 65 کروڑ گیلن آپ دئیگ بیت۔ کراچی واٹر بورڈ کارپوریشن ءِ چیف ایگزیکٹو آفیسر انجینئر صلاح الدین احمد ءَ اعتراف کتگ، اے وہد ءَ کراچی ءِ 70 درسد دمگاں آپ ءِ کمی ءِ دیمپانی انت۔